شنوندگان گرامی، نشناواتی برنامه اطلاعاتی اخبار از تلویزیون تاجیکستان مستقیما منظورتان می‌نماییم. در استودیو نرگس شریف زاده. امروز در قصر میلاد اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان از سفیران نوتین یک قطار دولت‌های خارجی در جمهوری تاجیکستان اعتمادنامه قبول نمودند. با پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در این روز سفیران فوق‌العاده و مختار جمهوری قزاقستان اسکر تاجیبایف، جمهوری هندوستان ویراج سینگ، جمهوری اسلامی پاکستان عمران حیدر، شایگری بریتانیای کبیر و ایرلندیای شمالی متیو لاوستون، گرجستان زوراب عبدوشلیشویلی، جمهوری کره کاند جکوون، بوسنیا و گرزگووا سامیر ولازدیک، جمهوری کلمبیا آلفونسو لوپس کابالرو، استرالیا گری میخان و جمهوری فدرالی دموکراتی افیوپیا گیرما تمسگن برکسا با تمانیات نیک و شادباشی رهبران دولت‌هایشان اعتمادنامه سپردند. سرور دولت محترم امامعلی رحمان همه آنها را برای آغاز اجرای وظیفه سفیر دولت‌های خود در جمهوری تاجیکستان تبریک و تهنیت گفته اظهار امید و باوری نمودند که سفیران نوتین در فعالیت ثمرناک دیپلماتی خود با رشد و تحکیم منبع مناسبت‌های واقعا دوستانه و همکاری‌های سودمند و گوناگون جنبه بین تاجیکستان و کشورهایشان همه‌جانبه مساعدت می‌نمایند. تاکید گردید در جمهوری تاجیکستان از روزهای نخستین صاحب استقلالی سیاست فعال خارجی درهای باز پیش گرفته شده برای رشد و توسعه همکاری‌های متقابلا سودمند سیاسی، اقتصادی و اجتماعی و فرهنگی و گومانیتاری با دایره وسیع جامعه جهانی کوشش‌های پیوسته به خرج داده می‌شود. اظهار اطمینان کرده شد که سفیران نوتین در رفت اجرای وظیفه سرمسئولیت سفیری با تاجیکستان شناسایی بیشتر و نزدیک پیدا کرده سهم ارزنده‌شان را در تحکیم روابط دوستانه بین دولتی می‌گذارند. سفیران نوتین یک قطار دولت‌های خارجی که امروز به اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان اعتمادنامه سپردند، ضمن صحبت با خبرنگاران تاکید نمودند که سهم خود را در تامین رشد همکاری‌های گوناگون جنبه دولت‌هایشان با تاجیکستان می‌گذارند. Добрый день. Сегодня для меня, как и для моих коллег по дипломатическому корпусу, очень волнительный и знаменательный день. Я сегодня вручил верительные грамоты президенту Республики Таджикистан, уважаемому Эмомали Рахмону, и приступаю к исполнению своих обязанностей. Хотел бы подчеркнуть, что сотрудничество между нашими странами развивается в духе дружбы и стратегического партнерства. У Казахстана и Таджикистана единые или схожие позиции по актуальным вопросам международной повестки дня. Наши страны взаимно поддерживают внешнеполитические инициативы друг друга. Хотел бы отметить поступательное развитие между нашими странами торгово-экономического сотрудничества. Казахстан уже в последние годы уверенно входит в тройку основных внешнеторговых партнеров Таджикистана. Активно развивается культурно-гуманитарное военно-техническое сотрудничество между странами. Хотел бы заверить, что я приложу все усилия для дальнейшего развития, углубления и укрепления взаимоотношений между Казахстаном и Таджикистаном. Спасибо. سلام علیکم دوستان های گرامی، من ویراج سینگ هستم. من سفیر نو جمهوری هندوستان هستم. این اولین بار نیست که من وظیفه در جمهوری تاجیکستان دارم. یک بار پیشین از 2002 تا 2005 همینجا بودم. بسیار خرسند هستم که یک بار دیگر حکومت هندوستان ما به این شانس آورد که من یک بار دیگر خدمت مردم تاجیکستان میکنم و کوشش میکنم که دوستی و همکاری که بین جمهوری تاجیکستان و جمهوری هندوستان هست اون گسترش می‌یابد. من آرزو دارم که در همین وظیفه من همکاری و دستگیری جمهوری تاجیکستان و کل مردم تاجیکستان به دست ما میرسانم. هندوستان یک کشور نزدیک و دوست جمهوری تاجیکستان هست. من تاریخ بسیار بزرگ داریم. از زمان قدیم من روابط فرهنگی و اجتماعی داریم. بعد از استقلال تاجیکستان روابط بین دو کشور پیشرفتگی است. سال گذشته رئیس جمهور هندوستان سفر رسمی به جمهوری تاجیکستان داشت. پیشین در 2015 نخست وزیر هندوستان نریندر مودی آقا جان همینجا آمده بود. من باوری دارم که
همون کار که ضروری است بین گسترش این روابط به فضل خدا انشاءالله به موافقت میرسانم. تشکر. زنده باشید. Thank you very much. تشکر زیاد محترم نمایندگان وسایط اخباری عامه. برایم باعث افتخار بزرگ است که تا که اشتراک در مراسم امروزه برایم میسر گردید و اعتمادنامه‌های خود را به حیث سفیر فوق‌العاده و مختار جمهوری اسلامی پاکستان که پرزیدنت جمهوری اسلامی پاکستان مرا همچون سفیر در جمهوری تاجیکستان تعیین نمودند و پرزیدنت جمهوری تاجیکستان سپردم. روابط بین جمهوری تاجیکستان و جمهوری اسلامی پاکستان تاریخی کهن دارد و ما مشترک زیادی فرهنگی و دینی و تمدنی داریم. حکومت و مردم پاکستان مردم شریف جمهوری تاجیکستان را نه همچون دوست بلکه همچون برادر و این کشور را همچون برادر کشور ارزیابی می نمایند. طول سالهای زیاد بین دو کشور دوست و برادر همکاری های بسیار گسترده و زیچ در ساحه و عرصه های مورد توجه طرفین از جمله اقتصاد، تجارت، سرمایه گذاری، مدافعه و نظامی پیش می رفتند. طول اجرای رسالت سفیری خود من برای گسترش و توسعه منبعی همکاری ها در ساحه اقتصاد، تجارت، مدافعه و امنیت تمام کوشش و تلاش های ضروری را به خرج خواهم داد. باعث خوشنودی است که طول سال آخر حجم تبادل مال و رابطه تجارتی دو جانبه بین هر دو کشور 2 مراتب افزون گردیده و برابر به 63 میلیون دلار شده است و من یکجا با همکار و همتایان خود برای گسترش و افزون گردانیدن حجم تبادل مال و رابطه های تجارتی دو جانبه بین هر دو کشور کوشش های ضروری را به خرج خواهیم داد. همکاران من و شخصا من برای باز هم زیچتر و آشناتر گردانیدن مردمان شریف هر دو کشورهای به هم برادر تلاش خواهیم ورزید. تشکر زیاد برای این امکان و فرصتی مراجعت و صحبت با نمایندگان وسایط اخباری عامه. دوستی پاکستان و تاجیکستان زنده باد. پاکستان تاجیکستان دوستی زنده باد. I'm very grateful. برای بسیار سخنهای صمیمی به پرزیدنت جمهوری تاجیکستان اظهار سپاس می‌نمایم تا که به رابطه دو جانبه بین تاجیکستان و بریتانیای کبیر را وصف نمودند. پرزیدنت کشور در رابطه به تعمیق و گسترش منبعی همکاری‌های بین هر دو کشور سخنرانی پرمحتوا نمودند. من پرره با دیدگاه و موقع پرزیدنت جمهوری تاجیکستان کاملا رضا و هم عقیده هستم. با تعیین خود و حضورم در این کشور می خواهم بار دیگر تصمیم قوی حکومت شاهگری متحده بریتانیای کبیر و ایرلند شمالی را در رابطه با همکاری زیچ گسترده با جمهوری تاجیکستان، دراز نمودن دست یاری و کمک و مساعدت به حکومت این کشور در راستای پیشبرد همکاری ها در ساحه‌های اقتصاد، اینچنین مبارزه علیه چالش و تهدیدهای زمان معاصر، مبارزه علیه تروریسم و تحکیم امنیت سرحدات دولتی و اینچنین رفع عاقبت‌های تغییریابی اقلیم ابراز می‌دارم. ما علاقه مثال واضحی همکاری با جمهوری تاجیکستان را در مثال رابطه‌های وزارت رشد بین المللی بریتانیای کبیر با جمهوری تاجیکستان برای مساعدت و پیشرفت همکاری ها با بخش صاحبکاری خصوصی علاقه داریم و ما بی‌صبرانه منتظر هستیم تا که امکان داشته باشیم این همکاری و رابطه ها را در آینده باز هم تحکیم و وسعتی بیشتر بخشیم. و دیدگاه خود را به شما ابراز داشتنی هستم که از طول 1 ماه در جمهوری تاجیکستان اقامت نمودنم، من از مهمان نوازی صمیمی و پذیرایی گرمی مردم تاجیکستان و اینچنین از این زیبایی این کشور یک جهان تأثیراتی نیک برداشتم و حضورم در این کشور با رسالت معرفی و نمایندگی از حکومت و مردم بریتانیای کبیر در جمهوری تاجیکستان شرف و افتخاری بزرگ است. تشکر. Thank you. Назначен посол Грузии. Для меня большая честь быть послом в этой прекрасной стране. Президент только что нас принял после ритуала передачи верительных грамот. Президент говорил о Грузии, и очень интересно то, что Грузия в последние годы
достигла больших высот в сфере туризма, и мы готовы делиться с братским Таджикистаном. Мы потом еще пообщались с президентом. Значит, очень интересно будет сотрудничество между нашими странами в сфере транспорта, транспортных коридоров. Очень интересно, я думаю, для Таджикистана грузинские порты, это, конечно, порт и Батуми, и сейчас, как вам известно, строится новый порт, глубоководный порт Анакля. Я думаю, что для Таджикистана Анакля в скором будущем будет очень интересный порт, потому что контейнерные перевозки все пойдут с порта Анакли. Я надеюсь, что все эти дни, в которые я буду пребывать в ранге посла в этой стране, будет наращивать наши двусторонние отношения, наше взаимопонимание, будем меняться опытом по туризму, по сельскому хозяйству. Я знаю о программе, которой я был президент на следующие 3 года. И во всех этих сферах Грузия готова просто делиться с братским Таджикистаном в любой момент. Спасибо большое. Thank you. It is my great honor and privilege to تشکر زیاد. پیش از همه میخواستم شرف و افتخار بزرگ را از اشتراک در این مراسم و امکانیت سپاریدن اعتمادنامه‌های خود به حیث سفیر فوق‌العاده و مختار جمهوری کره در جمهوری تاجیکستان ابراز نمایم. جمهوری تاجیکستان و جمهوری کره مناسبت‌های خیلی زیچ و گسترده دارند. تاریخ همکاری‌ها به قرن‌های زیاد برابر می‌شود. ما امروز پیش از همه رسالت خود را در آن می‌بینیم که تا که امکانیت‌های فراخ و اقتدار بزرگ همکاری بین هر دو کشور را به واقعیت تبدیل دهیم و این یکی از هدف و وظیفه‌های اساسی من هنگام اجرای رسالت سفیری خود در این مقام خواهد. سفر پرزیدنت جمهوری تاجیکستان به جمهوری کره هنوز سال 2015 اینچنین سفر رسمی نچندان پیشی سروزیر جمهوری کره جناب لینکیان و جمهوری تاجیکستان خود پیامی واضح به جامعه کره برای دعوت به همکاری و دریافت سمت و عرصه‌های احتمالی همکاری اقتصادی و سرمایه‌گذاری با جمهوری تاجیکستان بود. ما اظهار امیدواری می‌نماییم که با به استفاده بردن همه این امکانات و اقتدار، ظرفیتی که امروز برای همکاری و روابط زیچی بین هر دو کشور وجود دارند، سطح و صفتی رابطه‌های دوستانه و همکاری گسترده زیچ بین دو کشور به سطحی صفتا نو بالا خواهند. تشکر زیاد. in earliest occasion. Thank you. It's my honor to present myself as افتخارمندم که امروز خودم را به صفت سفیر غیر مقیم بوسنیا و هرزگوین در جمهوری بسیار زیبا منظری تاجیکستان که دارای عنعنه، سنت و تاریخ و فرهنگ غنی می باشد معرفی نمایم. شناسایی با این کشور زیبا منظر و دلپذیر و اینچنین امکان و فرصت صحبت و دیدار با پرزیدنت جمهوری تاجیکستان برایم شرف بزرگ می باشد. ما تصمیم داریم که همکاری های دو جانبه بین هر دو کشور را تحکیم بخشیم، علیه اقدام و قدم های اول در این سمت برداشته شدند. گرچند مقام سفیری غیر مقیم بوسنیا و هرزگوین در جمهوری تاجیکستان داشته باشم هم برای در تماس زیچ و همگرایی و همکاری همیشگی با مقامات دخدار جمهوری تاجیکستان بودن کوشش و تلاش خواهم ورزید. کوشش میکنم که یک چند سخن با زبان نابی تاجیکی با شما داشته باشم. من واقعا افتخار میکنم که به عنوان سفیر غیر مقیم بوسنی و هرزگوین در جمهوری تاجیکستان هستم و امیدوارم همکاریمون، همکاری دو کشور بوسنی هرزگوین و جمهوری تاجیکستان در آینده توسعه پیدا میکند. بار دیگه از شما تشکر میکنم و سپاسگزارم. Well, I brought a very special greeting.
سفیر فوق‌العاده و مختار جمهوری کلمبیا در تاجیکستان هستم. پیش از همه پیام و درود صمیمی را از نام پرزیدنت جمهوری کلمبیا جناب ایوان دوگی به پرزیدنت جمهوری تاجیکستان ارسال نمودم. با وجود آنکه کلمبیا و تاجیکستان از لحاظ جغرافی از هم دور جایگیر شده باشند، هم چنین تصمیم قوی برای باز هم زیچ و نزدیک گردانیدن همکاری ها و روابط بین دو کشور وجود دارد و ما تصمیم داریم که تا که در این راستا کوشش و زحمت های لازمی را به خرج دهیم. امکان است که تا که هر دو کشور در راستای تأمین صلح سرتاسری، ثبات و اینچنین همکاری برای رفع عاقبت های تغییریابی اقلیم، پیشگیری ظهورات تغییریابی اقلیم در سرتاسر جهان، مبارزه علیه پدیده های تروریسم، افراطگرایی و مبارزه علیه قاچاق مواد مخدر همکاری گسترده و زیچ داشته باشند. امروزها هر دو کشور در حاشیه اشتراک در نهادهای بین المللی و مؤسسه های جهانی از جمله سازمان ملل متحد از موقع یکدیگر پشتیبانی نموده روابط و همکاری همیشگی دارند. تشکر. Good day, ladies and gentlemen. I am روز شما بخیر. من سفیر فوق‌العاده و مختار استرالیا در جمهوری تاجیکستان می باشم. تعیین گردیدنم به این مقام سفیری در جمهوری تاجیکستان برایم مایه افتخار و شرف خاص می باشد. ابراز می دارم که در مدت اجرای وظیفه‌ام در این مقام و این رسالت من برای باز هم زیچتر و اینچنین تحکیم بیشتر بخشیدن همکاری های فراگیر بین هر دو کشور کوشش و تلاش خواهم ورزید. استرالیا از لحاظ جغرافی از تاجیکستان در موقع دورتر جایگیر شده باشد، هم با وجود این ما هر دو کشور منفعت های مشترک دارند. ما دیدگاه و موقع یگانه در موضوع مبارزه علیه پدیده های تروریسم، اینچنین تامین امنیت منطقوی داریم. چنانکه که هنگام صحبت و سخنرانی رسمی پرزیدنت محترم کشور در رابطه به اهمیت ذخیره های آبی و مدیریت آن تاکید داشتند، استرالیا اینچنین دارای تجربه غنی در عرصه مدیریت ذخیره های آبی و موضوعهای مسئله های وابسته به آب دارد. اینچنین ما الکی مثال واضح را در تجربه واضح همکاری با جمهوری تاجیکستان در این ساحه داریم. آماده هستیم که در آینده نیز در این و دیگر ساحه‌های مورد اهتمام طرفین با جمهوری تاجیکستان همکاری فراگیر داشته باشیم. در استرالیا شرکت‌های زیادی با نفوذ انرژتیکی و آبی فعال می باشند و من از چنین شرکت‌های استرالیایی دعوت به عمل می آورم تا که امکان سرمایه گذاری به این ساحه در جمهوری تاجیکستان را مورد بررسی عمیق خود قرار دهند. این سفر نخستین من به جمهوری تاجیکستان می باشد و من مطمئنم که این کشور باید مرکزی جلب توجه سیاحان جهانی و خاصتا سیاحان استرالیایی گردد و من حتما به شبهه از سیاحان و از اهل جامعه استرالیا دعوت به عمل می آورم تا که سیاحان بیشتر از کشور ما به جمهوری تاجیکستان تشریف آورند و من نیز از فرصت و امکانی همیشگی من بعد برای تشریف آوردن به این کشور زیبا منظر استفاده خواهم برد. تشکر برای این فرصتی صحبت با شما. Thank you very much. First, let me extend سفیر فوق‌العاده و مختار جمهوری فدراتیوی دموکراتی اتیوپیا هستم. صبح بخیر به یکایک شما. این سفر نخستین من به جمهوری تاجیکستان به پایتخت زیبای این کشور شهر دوشنبه می باشد. من امکان داشتم طول چند روزی اخیر از آثارخانه ملی، از باغ و گلزارها و گلگشتها و خیابانهای زیبا و آزاده و دلپذیر شهر دوشنبه دیدن نمایم. من و هیئت همراهم از این بازدید و تشریف به این پایتخت زیبا منظر یک جهان تأثیرات نیک و خاطرمان برداشتیم. اشتراک در مراسم امروزه به مقصد سپاریدن اعتمادنامه‌های خود به حیث سفیر فوق‌العاده و مختار جمهوری فدراتیوی دموکراتی اتیوپیا و پرزیدنت جمهوری تاجیکستان برایم شرف خاص بود. همچون نمایندگان وسایط اخبار عامه، خبرنگاران، شما می توانید سوال دهید که استقرار مناسبت‌های دیپلماتی بین اتیوپیا و جمهوری تاجیکستان چه نفعی به
مردم هر دو این کشور دارد. از لحاظ جغرافی اتیوپیا از تاجیکستان در بسیار فراخهای دور جایگیر شده است. آیا مهم است که هر دو این کشور رابطه های دیپلماتی مستقر کنند و چه نفعی به هر دو این کشور خواهد داشت؟ پاسخ چنین است که در عصر تکنولوژی‌های نوین، در مرحله فناوری‌های جدید و زمان مرحله رشد رقمی ما را وادار می‌سازد که از تجربه یکدیگر آموزیم و از امکانات راه اندازی روابط نیکی بین مردمان و همکاری گسترده و زیچ که در نهایت به نفع یکایک مردم مقرری هر دو کشور میرسد استفاده بریم. این است سبب کلیدی آن که کشور ما اتیوپیا برای استقرار مناسبت‌های دیپلماتی با جمهوری تاجیکستان تصمیم گرفته بود و با راه اندازی این روابط ما تصمیم داریم که از امکانیت‌های همکاری بین دو کشور به نفع مردمانمان استفاده بریم. به مثل جمهوری تاجیکستان چطوری که کشور شما یکی از کشورهای بالا آبی منطقه آسیای مرکزی محسوب می‌یابد، به هم مثل به این جمهوری فدراتیوی دموکراتی اتیوپیا نیز یکی از کشورهای بالا آبی دریای نیل به شمار می‌رود. این پیش از همه شهادت از آن می‌دهد که هر دوی کشور می‌توانستند دایر به تبادل تجربه در مدیریت ذخیره‌های آبی دریاهای روان همکاری گسترده و سودمند داشته باشند. چطوری که پرزیدنت محترم جمهوری تاجیکستان هنگامی صحبت با ما تاکید داشتند، ما می توانیم دوست و رفیق خود را انتخاب کنیم، اما کشورها همسایگان خود را انتخاب نمی کنند و با همسایگانی که کشورهای ما را احاطه می کنند ما پیش از همه باید تصمیم و تلاش همکاری و روابط حسنه را پیشه نماییم و بنابراین با از لحاظ جایگیرشوی جغرافی امروزی کشور ما اتیوپیا از آن کشورهایی که ما را همچون کشورهای همجوار احاطه نمودند، ما با یک قطار از مشکلات و پدیده‌های نامطلوب مواجه گشتیم و برای رفع آنها ما باید همیشه تلاش ورزیم. علاوه بر این، جمهوری فدراتیوی دموکراتی اتیوپیا با جمهوری تاجیکستان در حاشیه سازمان‌های بین المللی و نهادهای منطقوی در رابطه با تغییریابی اقلیم اینچنین همگرایی و همکاری مشخص را به راه مانده است. ما با حکومت جمهوری تاجیکستان من بعد نیز در این عرصه و ساحه‌ها همکاری خود را ادامه خواهیم داد. برای مهمان نوازی صمیمی و پذیرایی گرم و خاص مردم این کشور و حکومت جمهوری تاجیکستان سپاس صمیمی اظهار می‌نمایم. ادامه اخبار. در برابر افزون نمودن استحصال محصولات کشاورزی برای به فروش برآوردن آن نیز باید تدبیرهای مشخص اندیشیده شود. در شهر خوجیان با مقصد دسترس نمودن محصولات کشاورزی به ساکنان در محله‌ها مرکزهای نوی فروش میوه و سبزیجات تشکیل کرده شده است. گزارش روزعلی رحمند و دلشاد یوسفی. ساکنان و مهمانان شهر خوجند بهر دسترسی و تامین با محصولات کشاورزی امکانات بیشتر پیدا نمودند. در اساس دستور رهبریت ولایت سوخت مقامات اجرایی حاکمیت دولتی شهر خوجند در میکروناحیه‌ها، حدود خانه‌های بلندآشیانه استقامتی و محله‌ها 10 نقطه فروش محصولات کشاورزی تشکیل نمود. این تدبیر در اساس تحلیل و آموزش طلبات اهالی به محصولات کشاورزی و نزدیک نمودن محصولات دهقانان به خریدار عملی گردیده است. در شهر خوجند در ردیف دیگر شهرها در موسم حاصلگنداری در عید و ایام یارمارک فروش محصولات کشاورزی تشکیل کرده می شوند و تأسیس نقطه‌های فروش محصولات کشاورزان از راه و اصولهای دیگری پیشنهاد انواع گوناگون حاصل زراعت، میوه و سبزیجات تر و تازه به ساکنان شهر خوجند می باشد. در حدود کمیته محلی مسجد صاحب 3 نقطه فروش میوه و سبزیجات تشکیل کرده شده است. این دکان‌ها اساساً خریداری میکنند از دهقانان و بازارهای یگلوق فروش به نقطه‌های سودا خود آورده به مردم پیشنهاد میکنند. مقصد فروش میوه سبزیجات در محله و تشکیل نمودن نقطه‌های سودا این میباشد که میوه‌های تر و تازه را به مردم پیشنهاد کردن، با نرخ‌های نزدیک کردن مردم به نقطه‌های سودا با حدود محله و با صفت خوب و نرخ‌های ارزان پیشنهاد کردن محصولات تر و تازه به مردم میباشد.
марказҳои нави фурӯши меваю сабзавот асосан дар маҳаллаҳои биноҳои баландошона дар дохили микроноҳияҳо, дар кумитаи маҳаллаҳои Тимурмалик, Мевағул, Суғдиён ва дар кумитаи маҳаллаҳои Савр, Чорчироғ, Қори Раҳмат Қурбонов ташкил гардидааст. Дар ҳар як микроноҳия ва кумитаи маҳалла аз 10 то 20 ҳазор нафар аҳолӣ зиндагӣ мекунанд ва талабот ба маҳсулоти кишоварзӣ зиёд аст. аз ҳамин кӯши деҳқонӣ баромада мехарем, истифода мебарем. ман ҳаминто аз чанд ҷой деҳқоно меваҳои маҳсулотҳои худшон оварда ҳаминҷо фурӯхтосиям. мо харидорӣ каросем. дар марказҳои фурӯши маҳсулоти кишоварзӣ шароитҳои қабул, нигаҳдорӣ ва пешниҳоди зироат, мева, сабзавот, полезӣ муҳайё карда шудаанд. мақомоти иҷроии ҳокимияти давлатии шаҳри Хуҷанд нуқтаҳои фурӯшро мутобиқ ба талаботи нигаҳдорию пешниҳоди анвои гуногуни маҳсулоти кишоварзӣ бунёд намудааст. якҷо ва бо пешниҳоди кумитаи маҳаллаҳо барои таъмини маҳсулоти кишоварзӣ ва фурӯши онҳо соҳибкорони хурду фурӯшандаҳо ҷалб гардиданд. онҳо маҳсулотро аз бозорҳои яклуқфурӯшӣ ва аз деҳқонон дастрас менамоянд, то ки маҳсулот хусусан меваю сабзавот тару тоза, хушсифат дастрас бошад, бо нархҳои баробар дар бозорҳои марказӣ пешниҳод гардад. ташкили марказҳои фурӯши маҳсулоти кишоварзӣ таъмини аҳолӣ бо маҳсулоти тару тоза дар маҳалли зист аст ва ин тадбир миёнаравҳо ва ҳаннотиро дар фурӯши маҳсулоти кишоварзӣ пешгирӣ менамояд. мавзӯи дигар дар дораи солҳои рушди деҳот, сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ таваҷҷӯҳ ба мавзеъҳои сайёҳии Тоҷикистон афзун мегардад. дар шаҳри Роғун якчанд минтақаи сайёҳӣ мавҷуд аст ки аллакай ба маконҳои дӯстдоштаи сайёҳони дохилӣ ва хориҷӣ табдил ёфтанд. ҳамкорамон Ҳамрази Абдулмаҷид аз мавзеи сайёҳии кӯҳи Яхдон гузориш омода намудааст. дар ҷараёни амалишавӣ ҳадафҳои стратегияи давлат ва ҳукумати ҷумҳурии Тоҷикистон соҳаи сайёҳӣ ҳамчун таконбахши босуботи иқтисоди миллии мамлакат ба ҳисоб меравад. шаҳри Роғун яке аз гӯшаи зебоманзари кишварамон ба ҳисоб рафта аз шаҳри Душанбе дар масофаи 110 километр ҷойгир буда бо имкониятҳои бузурги табиӣ ва фарҳангиву таърихияш барои рушди сайёҳӣ дар Тоҷикистон мусоид аст. дар шаҳри Роғун минтақаҳои сайёҳӣ зиёд аст, аз ҷумла минтақаҳои Ғашиён, Ёнаш, Марғзор ва кӯҳи Яхдон ки аллакай сайёҳони дохиливу хориҷиро ба худ ҷалб намудааст. мо гурӯҳи эҷодии телевизиони Тоҷикистон барои дидани кӯҳи Яхдон ба ин мавзеъ сафар кардем ва маълум гардид ки кӯҳи Яхдон яке аз мавзеъҳои зебову дилкаш буда дар замонҳои хеле қадим одамон дар ин мавзеъ зиндагӣ мекарданд. вақте ки мо ба ин кӯҳи зебо расидем, дар ҳақиқат як мавзеъи хеле ҳам зебову диққатҷалбкунанда будааст. дарозии кӯҳи Яхдон 40 метр мебошад. об аз боло вақте ба замин мечакад, баъд аз 2-3 сония ях мешавад ки ин мӯъҷизаи табиат тавонистааст бо ин эъҷози нодир садҳо сайёҳони дохиливу хориҷиро ба худ мафтун намояд. дар вақти наворгирӣ мо бо якчанд сайёҳони хориҷӣ ҳамсӯҳбат шудем ки онҳо ин мавзеъро яке аз мавзеъҳои фаромӯшнашаванда дар сафари худ ба ватани азизамон арзёбӣ намуданд. бинандагони гиромӣ, ин мавзеъи кӯҳи Яхдон мегӯянд. вақте ки об аз боло бечакад, дар замин мечакад, яъне меафтад, ҳамин об ба ях мубаддал мегардад. барои тамошои ин мавзеи сайёҳӣ фақат дар фаслҳои баҳору тобистон дидан кардан имконпазир аст. тибқи иттилои мутахассисони соҳа, яхи ҷамъшудаи ин мавзеъ зиёда аз 100 тонна мебошад. аз ҳама кори диққатҷалбкунандааш ин аст ки дар фасли зимистон яхҳои даруни кӯҳи Яхдон пурра об мешавад ва дар фасли тобистон бошад, ин яхҳои обшуда пурра барқарор мешавад ки ин албатта бисёр ҳам ҷолиб аст. бинандагони гиромӣ, мо дар даромадгоҳи кӯҳи Яхдон қарор дорем. дарозии даромадгоҳи кӯҳи Яхдон 40 метр мебошад, баландиаш бошад 10 метрро ташкил медиҳад. вақте ки вориди кӯҳи Яхдон мешавӣ, зиёда аз 30-35 дараҷа ҳавоаш сард мебошад. дар суҳбат бо мардуми маҳаллии деҳаҳои Ғашиён, Марғзор ва Ёнахш, онҳо ба мо иттилоъ доданд ки дар ин мавзеъҳо рушди устувори сайёҳии шикорӣ мавҷуд аст, зеро дар ин ҷо ҳайвоноту паррандаҳои ваҳшӣ низ вуҷуд дорад, аз ҷумла бузи кӯҳӣ, хирс, хук, ҷайра, санпушти кӯҳӣ, санҷоб, калтокелас, харгӯш, гург, рӯбоҳ ва аз хазандаҳо, мор, мори афӣ ва дигар ҳашаратҳо дар дашту доман ва кӯҳҳои ин мавзеъҳо вохӯрдан мумкин аст. дар ҳақиқат ин макони зебои Тоҷикистон метавонад ба зудӣ ба яке аз хатсайрҳои сайёҳӣ табдил гардад. Ҳамраз Давлатзода, Маҳмадназари Мирмаҳмад, шаҳри Роғун, Ахбор.
بینندگان گرامی در همینجا برنامه اطلاعاتی اخبار به انجام میرسد. خیر سلامت باشید.